اڙي گولو اهو لاڪ ڊائون ته وڌندو ئي ٿو وڃي پيو الائي ڪڏهن پورو ٿيندو سمجهه ۾ نٿو اچي پيو ڪجهه مونکي. يار مولو مونکي به ڪجهه سمجهه ۾ نٿو اچي مان ته مٿا ڦاڙيان ديوال سان ائين ٿو لڳي پيو. ڪورونا پنهنجي اهڙي ذات ڏيکاري اٿئي ڪوئي پڄي نٿو سگهي ان کان ائين ئي ويٺي ويٺي گهر ۾ مري وينداسين ائين ٿو لڳي. ائين جهمپ ڏي مون وانگر ٿورو ٽينشن گهٽ ٿيندئي. تون ئي ويٺو ڏي جهمپ ائين. هتي گهر هلائڻ لاء پئسا ڪونهن ڪي. مان ته چائنا وارن جو نمڪ کاڌو آ، روز چائنيز کائيندو هيم، تڏهن به اڄ هيء حالت ٿي وئي آ منهنجي. هڪ ڦلڪو کائڻ جي لائق به نه ڇڏيو اٿن. ڏسين ٿو نه ٽي ويء ۾ چينل به بند ٿي وئي آ. پئسا ئي نه بچيا آهن کيسي ۾ ڪيان ڇا؟ هل ڪورونا ڊانس ڪيون. انهي مان کي ڪورونا، انهي پڻهين کي به ڪورونا. يار صحيح ۾ مغز لڏي ويو آ منهنجو ڪجهه سمجهه ۾ نٿو اچي پيو. اڙي ٻڌ ته هڪڙو مغز وارو تپيلو ته هڻ مونکي. يار صفا چرڪٽن واريون ڳالهيون ڇو ٿو ڪرين. اڙي هڻ ته سهي منهنجو مغز ڦاڙ ته مونکي خبر پئي مغز ۾ خون آ ڪي نه ڪورونا وائرس ڀريل آهن ڏسان ته سهي. ڀڙويء اهڙيون ڳالهيون نه ڪر مونکي ڊپ ٿو ٿئي پيو. لاڪ ڊائون لڳو پيو آ سڀ پاڳل خانا بند آهن هينئر ڪيڏي وٺي ويندو مين توکي. هڪ ته لاڪ ڊائون جي ڪري پهرين کان ئي مغز جو اٺو ٿيل آ تون وڌيڪ ڪر. اري يار مغز سڀن جا خراب لڳا پيا آهن نه پوء منهنجي ڪهڙي غلطي آ ان ۾ مان ته خالي ٽائيم پاس ڪرڻ جي ڪوشش ٿو ڪيان. ها ته هل سيکار مونکي ڊانس. هل مون سان گڏ ڳاء. چائنا ئي مايو تپيلو تپيلي ۾ وائرس ٿڪيلو. چائنا ئي مايو تپي ڇا چئي ٿو وري ٻڌائي ته هڪ دفعو. اري يار هل ان کي ڇڏ ٻيو گانو ٿو ٻڌائين اهو ڳاء. ڪورونا وائرس رنڙو اسان کي ڊڪائي ڪندو سنڙو. نه يار اهو به نٿو اچي مونکي ڳائڻ ٻيو ڪوئي ٻڌائي نه. ها ته هل ٻيو گانو ٻڌايان ٿو پر ان کان پوء ٻيو ڪوئي نه ٻڌائيندو مين. ڪورونا وائرس گول گول ٽرمپ ڪري ٿو ٻول ٻول. الا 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 بچائي مونکي ڪران ٿو پيو مان چڪر اچي ويا. پوء رنڙا ايڏو گول گول ڇو ٿو گهمي پيو. يار توکي گانو پيو سيکاري نه تنهنجو ٽائيم پاس پيو ڪئين. نه کپي مونکي ٽائيم پاس هاڻي مان وڃان ٿو ڪنٽاڙو اچي ويو آ مونکي يار. اڙي رنڙين وانگر روئين ڇو ٿو پيو. مونکان نٿو سهن ٿئي يار ڇا ڪيان مان. اهو وري ڇا ٿو ڪرين. آتم هتيا ٿو ڪيان پيو. مغز جو اٺو ته تون ٿو ڪرين هاڻي. ڪورونا ئي مايو ته گارو ته گاري ۾ سيو ممرا وا گارو. هين اهو وري ڪنهن سيکاريائين توکي؟ اهو ته منهنجي مميء سيکاريو هئي مونکي. ڏس وري ڏيکارين. ڪورونا ئي مايو ته گارو ته گاري ۾ سيو ممرا وا گارو. واهه يار تون ته مون کان به سٺو ڪئي. ڀڙوا ڪورونا ئي مائي ته گاري ۾ تون سيو ممرا وگارين. هن کان ته منهنجو سٺو هيو. چائنا ئي مايو تپيلو ۽ تپيلي ۾ وائرس. ٿڪيلو. ها ائين. اڄ کان پوء ائين نه ڳالهائجانء ته گهر ۾ ڪڏهن سيون ممرا وگهاربا آهن يا؟ ايڏو غصو ٿو اچي پيو توکي ته گهر ۾ وجهي ڪري وگهاري ڇڏيائين. مغز ئي مان ڪري ڇڏي اٿئي. اڙي يار گاريون نه ڳالهاء نه. ڪتي جا پٽ گاريون ڳالهائڻ ته مان شروع ڪانه ڪيون آهن اڃا تائين. اهڙا مغز وارا تپيلا هڻندومين نه سڄي گاني جي ماء ڪري ڇڏيو اٿئي تو. هي ته مان ڏاڍو سٺو ماڻهو آهيان توکي گاريون نٿو ڳالهايان پيو. نه ته اهڙيون گاريون اينديون آهن نه مون کي ڪن مان رت نڪري ويندئي تنهنجي. بيهه هڪ منٽ ڏنڊو ڪٿي پيو آهي. اڙي يار ڇڏ نه بيلا ٿي وئي. ماڻي جي ڀل ٿي وئي توکان. اڇا ته اهڙي ٿي وئي آ، گلو ڪٽي ڇڏ ۽ ڇري هڻي ڪري تنهنجو. يار مان پاڻ ئي آتم هتيا ڪري ڇڏيندم، پنهنجو پاڻ کي ماري ڇڏيندم مان. اي ڀڳوان مون کي ڪورونا کڻي نه کڻي تون کڻي وٺ مون کي، مون کي هاڻي جيئڻ جي تر به اڇا ڪونهي ڪا. بند ڪر اهي رنڙين وارا ناٽڪ، ايڏي اڇا اٿئي ته روڊ تي وڃي ڪري نچ وڃي. يار بس گهڻو ڳالهائيندين اڃا، هاڻي نٿو ٻڌي سگهان مان وڌيڪ. مان وڃان ٿو هاڻي آسانيء سان مرڻ جو طريقو ڳولڻ. اچ نه مان ٿو دٻايان ڳچي. نه هاڻي مان بک ۾ ڳوليندم. زهر ڪيئن ٺاهبو آ، پوء ٿورو پيئندم ۽ توکي به پياري ڇڏيندومين. تنهنجي پڻهين به ڪڏهن پڙهائي ڪئي هئي ته تون ڪندين. زهر ٺاهڻ سکڻو اٿس. وڃ نه هتان، مون کي چين سان مرڻ به نه ڏيندين ها. اهڙا چنبا چار هڻندومين نه هينئر هڙئي ڏند ٻاهر نڪري ايندئي. تنهنجا ته ڏند به پاڻ پاڻ ۾ افسوس ڪندا هوندا ڪي ڪنهن جي منهن ۾ وڃي ڦاٿا آهيون آخر. الله الله ڀڳوان هي سڀ ٻڌائڻ کان پهرين مون کي مٿي ڇو نه کڻي ورتئي. اڃا به دير نه ٿي آ مون کي مٿي کڻ ڀڳوان. ڪيئن لڳئي منهنجو ٽائيم پاس. آهيان نه مان وڏو ٽائيم پاس لاڪ ڊائون ۾. ڪڃرا ايڏو ٽائيم پاس ڪبو آهي ڪڏهن. مون کي ته حالي ڪاڪوس ٿي ويا نه تنهنجون ڳالهيون ٻڌي ڪري. اڄ اٽيڪ ئي اچي وڃي ها صحيح ۾ مٿي هلي وڃان ها مان. هل ٺيڪ آ ڇڏ اهو سڀ منهنجي لاء ميگي ٺاهي اچ ڏاڍي بک لڳي آ مون کي. وري تگڙم بازي چالو ڪئي من ائين نه. يار تون منهنجو پيارو دوست آهين توسان نه کيڏندم ته ڪنهن سان کيڏندم.